Nova. Le grand X. Je voulais parler de Younes. Younes, c'est un jeune garçon qui a plein de talents. C'est le futur Rachitas d'avenir. Allez, Younes. Merci. En direct de Radio Nova. Tout le monde en l'air, les bras en l'air, tout le monde. Allez, tout le monde. عبد القادر يا معلم ذاق الحال عليا ما داوي حالي معلم سيدي روف عليك وعبد القادر يا ابو علم ذاق الحال عليا داوي حالي يا ابو سيدي روف عليا سيدي عبد الرحمن دير المجهود وتحات وانت راجل قايل بليرك دير مزيا سيدي عبد الرحمن يا سيدي مو مدين يا سلطان العالية يا ابو العلم الغالي يا سلطان العالية تعودت لقلبينا ويانا المعنى اللويلة خلت قلبي مقرورا ومقيمة هنية تعودت لقلبينا ويانا المعنى اللويلة خلت قلبي مقرورا ومقيمة هنية عبد القادر يا ابو علم داه الحال عليا داوي حالي يا ابو علم سيدي روف عليا عبد القادر يا ابو علم داه الحال عليا داوي حالي يا ابو علم سيدي روف عليا ويه على تلمون تلمون اللي معوني عليه ماني وديانك عندي هنا Rachida Younes Farid Franke Kenji Hakim merci beaucoup merci et... Rachid merci Hakim Kenji Franck Farid et Younes et on se dit à très bientôt et bon concert donc au Zénith et puis durant toute l'année les 30 ans du rail Nova le grand X.